ڈاکٹر اسلم دوستین ءِ گدار سوتکال ءِ دومی بہر۔ بلاہیں ڈکالے کپت۔ درچک ءُ دار دراہ ہشترتنت۔ کئور ءِ آپ زمین ءَ چونست ءُ ایر برت۔ سجہیں روچ ءَ لوڑ چست بوتگ ات۔ ہاک ءُ دنز ءِ سبب ءَ چم پچ نہ بوتگ اتاں۔ آزمان ءِ دیم ءَ یک مج ءُ تامورے ءَ مانشانتگ ات۔ ہمے واستا روچ کور دیم ات۔ چونیں اقبالے ات، چے بوگی ءَ، کسی سر پر بوگ ءَ نیا۔ بالی مرگاں پری پری یے مان ات۔ منا وتی ساہدار گٹا لوپتاں۔ من گیش چشیں جاگہے پش نہ گپتگ ات کہ من بزانتین ءُ وتی دلوت اودا مہ برتیناں۔ ٹنگی ءِ کوہ بوتیں یا توشدان ءِ شور، بشامی ڈاک بہ بیت یا لانٹی ءِ کنڈیگ، ریکو بکنے یا شپکانی بینٹ، چشیں ہچ جاگہ من پش نہ گت کہ اودا پہ ساہداراں کاہ ءُ بوچ ءُ ڈنگرے است ات۔ بید ءِ یک جاگہے ءَ، جنانی جمپ، کہ اودا روچ ءِ رحمانی مردماں روگ ءَ ترستگ ات ءُ پیرک ءَ ہم مکن کتگ ات کہ ہبردار آ نیمگ ءَ شتئے۔ گژن ءُ کم وردنی ءَ روچ پہ روچ ساہدارانی ہڈ درایان اتاں۔ منا دل ءَ ہچ نہ مرینت۔ من یک روچے مہکمیں پیسلہ یے کت۔ سہب ءِ سرا مہالہ توشگ ڈک ءَ بست، چاگل آپ کت، مکی بگل ءَ کت، رمگ ءَ سر دیان مرچی ہما نیمگ ءَ در کپتوں۔ چونائی ءَ منا دگہ ہچ کچے پر نیست ات۔ سکیں ویران ءُ ملوریں جاگہے ءَ کہ جان ءَ ہژمے کپتگ ات۔ ادا گوشئے کرنانی کرن ءَ کسی پاد ایر نہ بوتگ اتاں۔ ڈکال ءِ اثر ادا ہم است ات، بلے ڈنگر ءُ دار، ورودیں بوٹگ ءُ سول الکاپ ءَ است اتاں۔ دلوتاں و تماشا کو۔ باریں چنت روچی شدیگ اتاں، دل ءِ میل ءَ چرتش۔ من ڈمپگے ءِ سرا یک درچکی بنڈے ءَ تکہ دات ءُ نز کرتوں۔ دروگ ءَ دروگ، راست ءَ راست، منا سک ترسگ ءَ یا۔ دیم پہ دیم ءَ کلنڈی ءِ کوہ ات ءُ آئی ءِ دیم ءَ لہتیں کوہن ءُ قدیمیں دمب روبرکت ءَ چہ زربار ءِ نیمگ ءَ یک سرپے ءَ ایر اتاں۔ کلنڈی ءِ کوہ ءَ چہ لہتیں آپ ریچانی نشانی آیگ ءَ ات ءُ کئور ءِ تہا یکجا بوگ ءَ ات کہ اے وہداں ہشک ات، بلے جور پل ءُ گز ءَ پر ات۔ دلوت اے روچی شر چرگ ءَ ات ءُ لاپشودی کنگ ءَ اتاں۔ روچ جہل کپگ ءَ گوں ساہدار مچ کتاں، میتگ ءَ رہادگ بوتوں۔ سجہیں شپ ءَ من ءَ واب نیات، انچو کہ دل ابینگ بوت، عجبیں ہیالے اتک ءُ جہ سرتوں۔ نیم واب ءُ نیم آگاہ، شپ گوست، من جنانی جمپ ءَ نہ شتوں۔ باز روچ گوست، بلے من ءَ وتی دلوت چش کم وردی ءَ دل نہ بوتگ اتاں۔ ڈکال ءَ تیوگیں ہند گور جتگ ءُ ستکگ ات۔ چشیں دار ءُ ڈنگرے پش نہ کپتگ ات کہ گوسپند بورنت ءُ وتا بسہڑیناں۔ بلے دومی نیمگ ءَ من ءَ اے ترس ات، وہدے پیرک سہی بہ بیت، منی پوست ءَ جنت۔ لہتیں روچ ہمے بیہ ءُ بکڑ ءَ گوست، کبراں کلمپوں مان نیست۔ من وتی دل ءَ را ڈڈ کت۔ من دست وت وتی ساہداراں مرگ ءِ باہوٹ نہ کنیں۔ توری ہرچی بہ بی، بل بی۔ پیرک ءِ سہریں چمانی ترس ہم منی جان ءَ یا۔ نیمروچ ءِ جلا من جنانی جمپ ءَ سر بوتوں۔ اے روچی سک مج ات۔ بلہ بلاہیں لوڑ کہ سر ءِ زمین ءُ سر ءِ آزمان ءَ ات، چست بوگ ءَ اتاں۔ ہمے چیزاں اے جاگہ ءِ ابیتکی گیشتر ودینتگ ات۔ شدیکیں دلوت چیر کپتگ اتاں ءُ دل ءِ تب ءَ چرگ ءَ اتاں۔ بیگہ تر بوت، گوات جہل کپان بوت ءُ مولم ہم وشتر بوت۔ اے رندی من یکیں ٹک ءَ نہ نشتوں، نز نہ کرتوں۔ کلنڈی ءِ کوہ ءِ دیم ءَ ہمے بڈولیں جمپ اتاں کہ ایشانی دیم ءَ یک مزنیں کئورے ءِ گوزگ ءِ راہ ات۔ ہر نیمگ ءَ ابیتکی یے شنگ ات۔ منی نوں ہر رو کار ہمیش ات، رمگ ءَ زور ءُ جنانی جمپ ءَ برو۔ مہلوک حیران ات کہ مئے اے دگرانی دلوت ہڈ کشان ءُ مراناں، بلے تئی پزور بواناں۔ آیاں من ءَ وڑ وڑیں جست کت، بلے من ہچبر پاش نہ کت۔ جنانی جمپ ءِ من کنڈ کنڈ ءَ گشتوں، بلے ہمے دمبانی نیمگ ءِ روگ ءَ من ءَ توپیک نہ بو۔ یک روزردے ءَ رمگ مچ کتاں، ہلک ءَ واتر کنی، حساب کت تاں چاری نیلگ گون نئیں۔ نیلگ منی اصیل تر ءُ شیری ئیں پسیں۔ وس کت، ہر جاگہ ءَ پٹت ءُ شوہاز کت، ہدا بزانت تو جہل شتئے یا بال، ودی نہ بوت۔ ناکشیں دلے ءَ گوں ہما جنانی جمپ ءَ شتوں، گندی نیلگ مسکین یک کنڈے ءِ لمب ءَ لڑونجو انت۔ من نیلگ دستاں گپت ءُ چست کت، پاد ئے پرشتگ ات۔ نیلگ من زرت، بڈا لیٹینت، پشت کت کہ رویں، گندیں دیما یک مزنیں ٹنگے کہ موکواں کدو بستگ ات۔ جہل گپتگیں روچے برانزاں ہمے ہونڈ ءِ دپا گوشئے آچے روک کتگ ات۔ منا اوپار نہ شت، من نیلگ زرت، پدا ایر کرت ءُ وت ہمے گار ءِ دپا شتوں۔ روچے برانزاں گپڑیا رژنا کتگ ات، بلے پدا ہم گار ءِ سر سک دور و دراج ات۔ جل و مجلاں بوتوں کہ تہا بریں، بلے تہاری ءَ نوں مانشانتگ ات و شپ کپان ات۔ مگرب پشت ءَ میتگ ءَ سر بوتوں۔ پیرک پہ من وداریگ ات۔ گلامک، مئینچو دیر کتا، کجا بوتگ ئے بے بلاہے؟ ابا، من ترا بازیا گوشتا کہ زیادہیں دور و دراج مرو، بلے شما نگبہ سر سرپد و نہ بئے ہچ۔ مزنیں پہ مرچی دیر پرے ہاترا بوت کہ کہرواریں نیلگا وتا کرودیا دور داتگ و چہ وتی پادیا پرشتگ۔ من چمانگو چہ بڈا پشتا لیٹینتگ و آورتگ۔ ہمے واستا۔ منی گپ ءِ نیاما چہ پروشت و درائینت ئے، شریں منی پہ، بلے پیرک ءِ گٹا تش آورت و لگت گوں کلگا۔ من یل کت و شتوں ساٹ ءِ پٹا کہ نیلگ ءِ پادا چالک کنی دانکہ گیشتر ہراب مہ بی۔ واب چہ چماں سک دور ات۔ سجہیں شپا استالاں حساب کنگا اتوں۔ دلا وڑ وڑیں وسواس و ہیال آیگا ات۔ پیرک گوشیت، ہر جاگہیا کہ گار ہست، اودا ہزانہ الما بی۔ و ہزانہ بے پانگپا و ہچبر نہ بیت و ہمے پانگپائیا ہژدیا و سیاہمار کناں و کرنانی کرن ہمائی سرا نشتگ و جداں۔ اے ہپتگ و پرا ہپتگ پہ آپ و وردنا کاینت و بس۔ و پیرکا اے ہم گوشتا کہ ہژدیا و آپت آپتیں ہست، انچیں ہژدیا ہم ہست کہ بکشانی تہا دے کسان کسانکیں مارش مان و چراہانی پونشگا آس روک بی۔ سجہیں شپا چم کہ وہدے نز کتاں، ہمے سیاہمار، ہژدیا، ہزانگ و گار منی چمانی دیما میلانک اتاں۔ ہمے گڑ و منجانی تہا ہدا بزانت چہ وہدا دل ابینگ بوت و پہک واب شتوں۔ وابا گندیں کہ آزمان چہ شہم دئوکیں استالاں پر انت، انچو نزینک انت کہ دستش ہم رسیت۔ دستا شہاریں استالے سندین و کیتوا کنی۔ کیتوئے کنگا گوں تیوگیں ڈن و دمگ رژنا باں۔ ہما دمانا من تگاں بندین جنانی جمپا رویں۔ وہدے کہ من گارا پتریں، ہزانہ ءِ پانگیں ہژدیا ہمے رژنائی ءِ زرابا سگت نہ کنت و یک نیمگیا در رو۔ نوں ہزانہ منی دیما ایریں، بلے پوشے سرا انت و من دستا بریں پہ ہما پوشا کہ بلیٹینی، چمدا منا یکے گوانک جاں، گلامو، منی چو، مرچی زانا رمگا نہ برئے؟ منا و ہچ اوپار نہ روگایا۔ اے بے محرمیں راز چو گکیا منی دل سرا گرنچ ات، من ہچ وڑا ایر برتے نہ کنگا اتوں۔ پیرک من ہمے ترسا حال نہ دات کہ پدا بگوشیت، وہدے من ترا مکن کتا، تو اودا پرچا شتگئے؟ یوکا یک مردمے، ہئو، یک مردمے پش کپتگ ات، منی محرم و دوست ات، آسمی۔ یکیں آسمی ءِ کرا من اے گپ پاش کتگ ات، بلے اے ساہتاں آسمی دور ات و ساربانی ءَ بندنا شتگ ات۔ ہمے گڑ و منجاں منا نادراہ کت و دور دات۔ گندگا منا تپ و جانے پر نیست ات، بلے گوشئے کسے ءَ منی تیوگیں جان ءِ تہمبل و ہاٹیگ کشتگ ات و دومی نیمگا جنانی جمپ ءِ نہ روگ ءِ سببا منی دلوت ہڈ کشان و نزور تران اتاں۔ باریں چنت روچ ءِ سپرا پد آسمی اتک، ہالا گپت، تچکا پمن اتک۔ اڑے گلامک، چو ہشک و ہلاسی ءَ چے بوتا بے بلاہے؟ گندگ ءِ شرتا درائینت ئے۔ ہدا بزاں وتی منا چشیں سر و جانے پر نیست، بلے منی واہک و ہاٹیگ شتا۔ بے تہمبل، بے تہمبلوں۔ پاد کائیں گوشئے سرگوات کنت و چم سیاہی کاراں و بید چریشاں ہر شپا بدیں وابے گندیں۔ من گپ کپی ءَ یل دا۔ پیرک ہمدا نزیک و گورا نشتگ ات و سرمسادے شر کنگا ات۔ من نہ لوٹ ات کہ پیرک ہمے گپاں سرپد بہ بی۔ چونیں وابے گندئے؟ آسومیا و ہچ صبر نیلگا ات۔ کمکیں صبر کن، یک پہ یکا درستیں گپاں گوشیں۔ بلے من پیرک ءِ نیمگا اشارہ کت، وہدے پاد کئیت و روت، من ترا تیوگیں حالا دئیں۔ آسمی سرپد بوت و ہبر ءِ سر ءَ ترینت، لگت گوں دگہ گپے ءَ۔ شریں دمانے ءَ پد پیرک پاد اتک و شت۔ ہاں باریں بگو، تو چونیں واب گندئے؟ آسمی ءَ پدا چموداں بنگیج کت۔ من گندیں یک گارے، گار ءِ تہا ہزانہے، ہزانہ ءِ سرا کدی سیہمارے و کدی اژدیاہے نندوکیں۔ ہچ وڑا پہ وردن و آپ و تاما پاد نیایاں۔ نزینکا روگا منا توپیک نبی۔ لازم جاگہ و دمگا نام و نشانے بی۔ کجام جاگہ انت تئی نزاں؟ بی نبی، منی نزاں ہمے جنانی جمپ ءِ جند انت۔ من اے گپ پدر نہ کت کہ من آنگو شتگوں۔ آسمی بچاریا کپت۔ باریں تو کنک بوتئے، چے بگوشیں، اے یک وابے و من اے وابا چہ پیما مانا بکنیں؟ ہاں، البتہ اگاں اے راستے بوتیں گڑا، گڑا چے؟ من اشتاپیا جست کت۔ گڑا من ہچ چک و پد نبوتوں، تچکا ترا ہمبرہ کت و ہما گارا شتوں۔ من الپا بگر تاں یاہا ہچ چیز چیر ندات، تیوگیں سرگوست آسمی دیما درشان کت۔ من گوں رمگا وہدے ماڑی ءِ کرا سر بوتوں، روچا ٹک کتگ ات۔ ماڑی ءِ سرا روچ ءِ اولیں برانز کپگا اتنت کہ سئے نیمگا ڈرتگ ات و یک نیمگیا برجاہ ات۔ ڈرگا ابید ہم جلوہ دئیگا ات۔ من مہلا آسمیا را گوشتگ ات کہ کرودانی چاتا منی ودارا بکن۔ ماڑی ءِ کشا یک کوہن و قدیمیں قبرستانے ات۔ کسا نزانتگ ات کہ اے کئی قبر انت۔ لیبو یک قبریا سوار ات و لبجگا ات۔ کشا آئی ءِ کچک ونڈاس نشتگ و ہلنسگا ات۔ ماڑی ءِ برجانی سرا لہتیں ڈونڈوار نشتگ ات و وتی چماں انگو آنگو شانک دئیگا اتنت۔ ما ہر وہدا گوزیں، ماڑی ءِ برجانی سرا ہمے ڈونڈوار نندوکاں۔ وتیا گوشیں، منا ہمیشانی سرا سکیں بدے کئیت۔ لیبوا وہدے کہ رمگ دیست، لگت گوں حساب کنگا۔ اے منی ایں، اے کہورو ئیگ ایں، اے جنگل ئیگ ایں، اے منی ایں، اے کہورو ئیگ ایں، اے جنگل ئیگ ایں۔ لیبو منا چہ بے سما پسانی حسابا ات۔ تئی چنکہ بوتن کہورو؟ 22، وت جوابے گردینت۔ گڑا جنگل ء نزانئے؟ شریں، پدا حساب کنی۔ لیبو پدا یک پہ یکا پساں حسابا لگت۔ لیبو منی ایرگوری ات، کمیں سرا سبک ات و ابدالے ات۔ کہورو و جنگل ہدا بزان کئے اتاں؟ شما جن ات ئے، جنس ات ئے یا پریشتگ ات ئے، بیدے لیبو ء اے ہبر کس ء نہ زانتگ ات۔ اے دوئیں نام درکسانی ء لیبو ء زپت اتاں۔ ہج نہ ات کہ کہورو و جنگل ء رضا ء ابید وت سرا لیبو چیزے بکن۔ اگاں ورگ و وردنی چیزے بداتیں گڑا بورینی کہورو، بورینی جنگل، گندے کہورو و جنگل ء وہدے مکن کت، گڑا سر گوں سنگا بجتیں لیبو ء نہ منت۔ چہ مادر موجودہ لیبو ناتوام و ہپتوئیں چکے بوتا۔ بلو ازگند کسہ کن کہ وہدے لیبو پیدا بوت، اشی ء 100 رگاں چہ یک رگے ء ہم نہ جت۔ شونز شونز ترتگا۔ ہمے دمانا بلو ازگند گوشی، من مرواردارا گوشت، مرو، بیزات، اے و مردیں چکے، من اشیا چو مرگا نئیلیں۔ تو زو کن چلیمی نلے درگیج۔ مرواردا ہیا ہیا ہا چلیمی نلے درگیت۔ ہمے چلیمی نل، بلو ازگند گوشیت، من ہمے ننک ء دپا سک دات و ہپ کت و مرواردارا پرمات کہ گوں آستونک ء لمبا گوات کنان بکن ئے۔ شریں دمانیا ہپ کت و گوات کت، ہپ کت و گوات کت۔ بیا کہ اناگہا ہمے شونزیں ننو نپسکی جنگا لگت۔ ہمے نپسکی نپسکیا شانگے بنا کت۔ اشیا شانت، اشیا ہمے وڑا شانت کہ گڈیا شانوک اشی دماگا چہ در اتکاں۔ بلو گوشی، من زرت اشی سر جہل کت و پادانا برزا کت و اشیا را شری سرا چنڈت و پدا چپی کت۔ اشی لاپا ہرچی کہ گند و گس ہست ات، درست در کتاں۔ یکبرے و سرد بوت۔ ما و ہچ امیت نہ کشت۔ اناگہا شونزی گار بوان بوت و سہر ترگا لگت۔ بلو گوشیت، ما دلجم بوتاں، نوں ہدائے نہ کشیت۔ لیبو بوتا ہمے سکیں نوادرو جانے۔ منی مات گرانازا، ہدائے بہشتا کنات، لیبو سرا انچیں گزائے کشت کہ پاد ہاک شت۔ بلکا پہ لیبوئے نوادرواہیا حکیم، طبیب، پیر و زیارت کس پش نہ گتکگ۔ ساہ منت بلے ابدالی و گنوکی نہ شت۔ لیبو چو ایمن ات، بلے آئی کنت گوں دو چیزان ات، کبل و آدینک۔ بلو ازگندا تیوگیں میتگارا گوشتگ ات کہ پہ ہدائیگی لیبوئے دیما کبل و آدینک میارئے۔ لیبو و کسی گوما سرپد نہ بوتگ ات، بیدے بلو ازگندیگا۔ و درکسانیا مات ء مرگا پد لیبو گوں بلو ازگندا لچتگ ات۔ لیبوا ہر وڑیں اڑ و جنجالے کت، تو دیست کہ سرپد نہ بیت، سرا نہ کپیت، تو ایوکا بگوشتیں، لیبو ترا کئور ء مات توارائیں۔ ہو بچار دروگ نہ بندئے، ہما دمانا پشت مان دات و شت۔ کئور ء مات لیبو ء اسم اعظم ات۔ کئور ء مات ء نام ء سرا لیبو تو سنگ ء کشگا پرماتیں کشتگ اتے۔ کسانیا بلو ازگندا لیبو ہر وھدا کئورا دار چنگا برتگ ات گوں، ہمے واستا بلو ازگندا کئور ء مات گوشتگ اتے۔ نام ءِ بندگ ءَ لیبو سکیں بے ریائے ات۔ توری کسے وش بیت یا زہر، لیبو ءَ کس کدی آئی ءِ جند ءِ نام ءَ توار نہ کت۔ من ءِ گلامک آئی ءِ کرا وشبو ات، آسمی ءِ نام دمبو ات۔ یک رندے گوں سہراب ءَ سکیں آس ءُ ترندینے ات، گوشت ئے، اڑے ڈنی، تو منی کچک ونڈاس نہ دیستہ؟ سہراب گوشئے کسے ءَ ڈلے جت۔ سست پہ جنگ ءَ دور کت توک ءَ بلک ءَ۔ تو وت چیزے انساپ کن، اے و حیوانے، اشی ءِ جنگ؟ کجا تو گوں وتی دیہی دستاں ءُ کجا اے کودک؟ حیوانے یا گوسپندے، من دگہ ہچ نزانی۔ گندئے آئندگا اشی ءَ منی نام، اشی ءَ منی نام۔ سہراب ءِ سر پر بوگا نیات کہ چے بگوشیت۔ سک تہل ءُ ترشپ بوت۔ چشیں مردمے نیست ات کہ لیبو ءِ دیما کپتگ ات ءُ لیبو ءَ آئی ءَ وتی نام نہ بستگ ات۔ ہمے ترس ءَ میتگ ءِ مردم لیبو ءِ دیما کم کم ءَ کپتگ اتنت۔ چش مہ بیت لیبو وت گڑیں نامے ءَ مارا توار بکنت ءُ ہمے نام پہ ما باندا کنتے جوڑ بہ بیت۔ منا چہ بے سد ءُ سما لیبو پسانی حساب کنگا ات۔ جنگل تے چکس بوتاں۔ وہدے چم ئے پمن کپتاں، گلا بال بوت۔ کہورو! اڑے جنگل، بچار لالا وشبوئیں، لالا وشبو، تو بگو باریں اے پس کئیگاں؟ اے پس پیرک ئیگاں، لیبو؟ انا، انا، بگو اے پس لیبو ئیگاں۔ لیبو لاڑکیا لگت، شریں واجہ اے پس لیبو ئیگاں، بگو اے کہورو جنگل ئیگاں ہم، اے کہورو جنگل ئیگ انت ہم۔ لیبو گلا بال بوت۔ لالا وشبو، ہنو تو کجا روگا ئے؟ من پسانی چارینگا روگا اوں۔ دگہ کجا روگا اوں؟ من گوں بیزاریا گوشت۔ اناں بگو، من کہورو جنگل ءِ میتگا روگا اوں۔ منی و جان ءِ پٹ پاد اتکاں۔ اے گنوکا چون سما کپت کہ من جنانی جمپا روگا اوں؟ اوڑے، من کہورو جنگل ءِ میتگا روگا اوں۔ بس، من کمیں زہر گپتوں۔ لالا وشبو، دمبو ہنو چمداں گوستہ۔ لیبو ءِ کچک ونڈاسا ہولاسگے جت ءُ پادارا چست کت ءُ یک کبریارا مس جنگا لگت۔ چیزے ڈونڈوار کبرانی شکانی سرا ہم نشتگ ات ءُ کئور ءِ بانڈم ءِ سرا لہتیں گراگ بال بال ات۔ لالا وشبو، کہورو جنگل گوشنت، وہدے تو مئے میتگا روئے، اود ءِ مردماں سلام کن۔ شریں لیبو، کہورو جنگل ءِ سلاماں و من سر کنیں، تو بگو تئی سلاماں باریں کیا بدئیں؟ منی سلاماں؟ منی سلاماں اود ءِ چاکر ءِ چار چماں بدئے۔ من رہ کپتوں۔ پشتا لیبو ءِ لبجگانی توار آیگا ات۔ گراگ مرچاں سک کوار کوار کناں۔ صبر کنیت، شمئے دوا من ساتگ ءُ تیار کتگاں۔ انچو نہ ایں کہورو؟ انچو نہ ایں جنگل؟ بلوچی plate form YouTube channel.